Lesson 23. One man's meat is another man's poison. People become quite illogical when they try to decide what can be eaten and what cannot be eaten. If you lived in the Mediterranean, for instance, you would consider octopus a great delicacy. You would not be able to understand why some people find it repulsive. On the other hand, your stomach would turn at the idea of frying potatoes in animal fat, the normally accepted practice in many northern countries. The sad truth is that most of us have been brought up to eat certain foods, and we stick to them all our lives. No creature has received more praise and abuse than the common garden snail. Cooked in wine, snails are a great luxury in various parts of the world. There are countless people who, ever since their early years, have learned to associate snails with food. My friend Robert lives in a country where snails are despised. As his flat is in a large town, he has no garden of his own. For years, he has been asking me to collect snails from my garden and take them to him. The idea never appealed to me very much, but one day, after a heavy shower, I happened to be walking in my garden when I noticed a huge number of snails taking a stroll on some of my prized plants. Acting on a sudden impulse, I collected several dozen, put them in a paper bag, and took them to Robert. Robert was delighted to see me and equally pleased with my little gift. I left the bag in the hall, and Robert and I went into the living room where we talked for a couple of hours. I had forgotten all about the snails when Robert suddenly said that I must stay to dinner. Snails would, of course, be the main dish. I did not fancy the idea, and I reluctantly followed Robert out of the room. To our dismay, we saw that there were snails everywhere. They had escaped from the paper bag and had taken complete possession of the hall. I have never been able to look at a snail since then. بكم أعزائي الطلبة، أرحب بكم في هذا الدرس الجديد عندنا من دروس الاستيعاب. عندنا هذا الدرس رقم 23. One man's meat is another man's potion. عندنا تقدر تنطيها، يعني إذا تنطيها ترجمة حرفية، اللحم يعني لحم الشخص الذي يكون ممكن أن يكون سما لآخر. بين قوسين، الطعام الذي يصلح لشخص ممكن أن يكون سما لشخص آخر. تنطيها ترجمة أخرى تقول مصائب قوم عند قوم فوائد، يعني شيء يصلح لإنسان ممكن يكون ضرر أو سم لشخص آخر. خلنا نقرأ. يقول people become quite illogical when they try to decide what can be eaten and what cannot be eaten. يقول الناس يصبحون يعني غير منطقيين نوعا ما when they try to decide، عندما يحاولون أن يقرروا what can be eaten، ما يمكن أن يتم أكله، and what cannot be eaten، وما لا يعني يتم أكله، يعني الشيء اللي ينكال واللي ما ينكال. If you lived in the Mediterranean، إذا كنتم تعيشون في منطقة البحر الأبيض المتوسط، for instance على سبيل المثال، you would consider octopus، فإنكم قد تعدون الأكتوبوس اللي هو الأخطبوط، okay، a great delicacy. A great delicacy، تفد شيء لطيف جدا من حيث الطعام. You would not be able to understand، أنتم قد يعني قد لا تكونون قادرين to understand why some people find it repulsive. إذا أنتم كنتم عايشين في منطقة البحر الأبيض المتوسط، قد تعدون أنه هذا يعني قد لا تفهمون أنه لماذا بعض الناس يجدونه طعما كريها. On the other hand، من جانب آخر، your stomach would turn at the idea of frying potatoes in animal fat، the normally expected practice in many northern countries. ما يقول من جانب آخر، your stomach may be turned at the idea of frying potatoes. يقول هنا turn يعني شلون نقول، your stomach، معدتكم، would turn، قد شنو turn يعني بين قوسين ممكن أن يعني تقول معدتكم تتحرك، أو شلون تقدر تنطيها
تعبير يعني تصيرون جائعين، أو يعني يقول ما عاد شلون تعبير المصريين يستخدموه، يقول ما عاد يعني عصافير البطن تزقزق، يعني بمعنى جائع، يعني بمعنى المعدة مالتكم أو يسيل لعابكم، لفكرة فراينج بوتيتوز على البطاطا المقلية in animal fat، في الـ animal fat الدهن الحيواني. The normally expected practice in وهذه هذا شنو practice، تجي الممارسة أو يعني الطريقة المقبولة بشكل طبيعي in many northern countries، في البلدان الشمالية. The sad truth is that most of us have been brought up. يقول الشيء المحزن، الحقيقة المحزنة is that أنه most of us أغلبنا have been brought up، قد تربى. brought up تجي تربى أو تعود. to eat certain foods، أن على أن يأكل أطعمة معينة. and we stick to them، ونحن يعني شلون نقول ملتصقين بها. stick تجي ملتصق أو يعني معنى used to، متعودين عليها. all our lives، طوال حياتنا. no creature has received more praise and abuse than the common garden snail. يقول ليس هناك مخلوق قد تلقى الكثير من المدح والكثير من شنو من الذم، المدح والذم، قد يعني تلقى او استقبل مزيد من المدح والذم من شنو الحلزون، حلزون الحديقة الشائع الموجود. سنيل حلزون وجاردن حديقة وكومون شائع. cooked in wine، snails are great luxury in various parts of the world. يقول مطبوخا من حيث يعني cooked in wine، يطبخ ويعني بالخمر. اوكي، ف snails الحلزون are great luxury، يكون يعني فتشي فخم جدا in various parts، في يعني مناطق متنوعة. اوكي، في مناطق متنوعة of the world. There are countless people who ever since okay their early years have learned to associate snails with food. يقول there are countless، يقول هنالك أعداء، يعني ناس غير معدودين، كثير من الناس غير معدودين، who ever since يعني في يعني في حياتهم المبكرة قد شنو قد تعلموا to associate، تعلموا انه شنو يتعاملون مع اللي يعني بمعنى يأكلون، تعودوا على وجود السنيلز الحلزون with food، مع الطعام. my friend Robert، صديقي روبرت، lives in a country where snails are despised. يقول صديقي روبرت يعيش في بلد، بهذا البلد الحلزونات يتم احتقارها، يعني اوكي تكون محتقرة. as his flat in a large town، يقول بما انه الفلات الشقة مالته موجودة في مدينة كبيرة. he has no garden of his own، فلن تكن له يعني حديقة تخصه. for years، لمدة سنوات، he has been asking me، كان يسألني طبعا، to collect snails and أجمع يعني له snails حلزونات from my garden من حديقتي، and take them to him وأخذها إليه. the idea never appealed to me، يقول الفكرة أبدا ما راقت لي، appealed to أبد ما راقت لي very much كثيرا، but one day، ولكن يوما ما، after a heavy shower، بعد أن I هنا heavy shower، heavy shower، I happened to be walking، هاي سنرجع لها heavy shower، I happened to be صادف happened to be صادف أني walking in my garden، كنت أتمشى في كنت أتمشى في حديقتي، when I noticed a huge number of snails taking a stroll، okay taking a stroll on some of my prize plants. يقول صادف انه اني لاحظت happened to تجي صادف اني كنت اتمشى في حديقتي، عندما noticed لاحظت a huge number عددا هائلا ضخما of snails من الحلزونات
taking a stroll يعني تاخذ ناس ترول تجي بمعنى شنو؟ تجي جولة تتجول اوكي تمشي تاخذ نزهة مثل ما يقول on some of my prize plants على prize plants على النباتات البرايز نبات نب my prize plants يعني النباتات اللي انا احبها المفضلة برايز تجي جائزة بس هنا يقصد بها النباتات الأثيرة عندي اللي أحبها acting on a sudden impulse okay impulse I collected several dozen يقول acting to a sudden impulse يقول مستجيبا استجابة للدافع المفاجئ استجابة acting on استجابة للدافع المفاجئ الغريب المفاجئ مو غريب I collected أنا جمعت several dozens dozens هنا شلون درزن نقول بضعة درزنات مجموعات put them وضعتها in a paper bag في حقيبة ورقية okay and took them to Robert وأخذتها إلى روبرت Robert was delighted to Robert delighted يعني فرح delighted happy مبتهج delighted to see me يعني فرحان to see me and رآني and equally pleased وكان pleased مرتاحا okay كان أيضا هنا تجي شلون نقول pleased مسرور راضي equally تماما with my little gift be مسرور بيش be gift تجي present be little هديتي الصغيرة I left the bag in the hall أنا تركت الحقيبة في الهول في القاعة الهول زي ما نقول and Robert and I went into the living room where we talked for a couple of hours يقولوا أنا وروبرت went into ذهبنا إلى شوف ال into التو وحدها من مكان إلى مكان ال into شوي بها حركة action من أقول into went into ذهبنا أو دخلنا went into دخلنا إلى living room غرفة المعيشة يعني غرفة مثل الهول تقدر مو هول يعني هول مثل القاعة وهذه بس living يعني غرفة نقعد بها where we talked for a couple of hours عندما تحدثنا لعدة ساعات I had forgotten all about the snails when Robert suddenly said يقول أنا يعني قد نسيت كل شيء فيما يتعلق بالسنيلز بالحلزونات when Robert عندما Robert suddenly فجأة said قال that I must stay أنني يجب أن أبقى to dinner أني لازم أبقى للعشاء snails would of course be the main dish وسنيلز الحلزون حلزونات would of course من ممكن شيء طبيعي بالطبع would بالطبع be the main dish ستكون الطبق الرئيسي I did not fancy the idea أنا لم أكن أتخيل الفكرة and I reluctantly followed Robert out of the room يقول أنا ما كنت يعني ما استساغت الفكرة and reluctantly followed يعني على مضض تجي هاي الكلمة تجي معنا على مضض أو على كره followed Robert اتبعت Robert out من يعني تبعته صرت وراء out وخرجنا من دروم الغرفة to our dismay we saw that there were snails everywhere الشيء اللي فاجأنا وأفزعنا we saw that رأينا أنه there were snails everywhere كان هنالك حلزونات في كل مكان they had escaped from the paper bag هي قد هربت من الحقيبة الورقية and had taken complete possession of the hall ويعني شلون نقول احتلت كامل الممتلكات اللي موجودة في الهول في القاعة I have never been able to look at the snail since then أنا لم أكن يعني لم أعد أتحمل أن أرى أن أكون قادرا على أن أنظر إلى أي حلزون okay since then منذ ذلك الوقت هنا عدي يقول لي give short answers أعطي أجوبة قصيرة إلى هذه الأسئلة بالكلمات اللي من عندك قدر المستطاع as far as possible use one
complete sentence for each answer. Okay? بس بقت عندنا شغلة أعزائي، هنا أكو مسألة اللي هي after، يعني أتذكرها for after heavy shower. after هي موجودة، أنا أتذكرها، هاي أنا عفتها ما ترجمتها لأن تحتمل عدة acting sudden impulse I collecting. هي هنا اكو عبارة after a heavy shower. after a heavy shower. But one day after a heavy shower، هنا يقصد heavy shower. هنا after a heavy shower تقدر تقول هنا تجي بعد امطار غزيرة، تحتمل معنيين، يعني اما انه هو after heavy shower بعد ان اخذ دوش قوي مثلا دوش، ولو هنا ما يعني هاي العبارة ما لها علاقة بالدوش، اوكي، ولكن بعد شاور ايضا تجي مطر بعد يعني هطول امطار غزيرة، اوكي، الحلزونات ظهرت، او انه يكون هو مثلا اخذ يعني دوش او حمام يعني قوي، بس هنا ما لها علاقة بالحمام، فاعتقد بعد هطول امطار غزيرة. يقول ان وات In what part of the world is octopus considered a great delicacy؟ في أي جزء من العالم الأخطبوط يعد يعني شيئا جميلا طعما لذيذا؟ وين هذه؟ أوكي، وين في أي جزء من العالم؟ أوكي، in the هاي Mediterranean. أوكي، in the هذا الجواب، in the Mediterranean، في البحر، منطقة البحر الأبيض المتوسط. Why do we stick to certain foods all our lives؟ هذا يقول هذا لماذا نحن stick to متعودين على أو ملتصقين أو ملتزمين بأطعمة معينة طوال حياتنا، أوكي؟ اكتبون يعني هذه مالها يعني هاي من عندك ليش هنا كسبب يعني لماذا نحن يعني متعودين على أطعمة معينة؟ أعتقد because we lived يعني in تقول because we lived in certain areas يعني because in يعني اللي نحن عايشين في مناطق معينة because we lived in some يعني some certain شنو certain countries يعني متعودين على أمور في بلدان معينة. Why did the writer friend find it difficult to obtain snails؟ لماذا الصديق الكاتب وجد أنه من الصعب عليه obtain snails اللي يحصل على الحلزونات؟ ليش؟ لأنه my friend Robert in a country where snails are despised. As his flat is in a large town. ليش؟ لأنه هو شنو عايش في عايش في شقة، okay، and has no garden of his own. هذا هو الجواب، إنه عايش في شقة وما عنده حديقة حتى يشوف بها الحلزونات، okay. زين، عندنا الفوكابولاري، عندنا اللوجيكال يجي غير منطقي، تقدر تعتبر هذا اللوجيكال. اللوجيكال، okay، اللوجيكال إذا تشوفه هنا ممكن تنطي irrational illogical غير منطقي، irrational أيضا يجي غير منطقي. عندنا instance مثال، ممكن تقضي example هنا instance اللي هي هذه for instance example تنطي يمكن example، أوكي، مثال.
عندنا ريبولسيف، ريبولسيف اللي هو كريه، ايضا ديسغاستنج ايضا يجي كريه او مكروه. ستيك، ستيك تجي لان جايت هنا ستيك، يعني احنا ملتصقين متعودين باشياء معينه، ممكن تعطي يوز تو دو سمثينج، يوز تو دو متعودين على شيء معين. عندك شنو بعد؟ عندك فاريوس، فاريوس، فاريوس تجي متنوع. اوكي اوكي ممكن تنطيها ديفرنت، ديفرنت مختلف تنوع. اساشيات، اساشيات ايش تجي هي؟ ايش تنطيني معنى ترتبط؟ هي جايه ضمن learn to associate snails. تعلمنا شنو associate. ممكن تنطيها whatever since their early years have learned to associate snails with food to، يعني تقدر put associate ناشتجي put، put وضع، يعني associate ناتجي وضع. اوكي هي تجي link ارتباط، يعني تعلمنا انه associate نرتبط، يعني نضع ال السنيلز with food. اوكي تجي put، تعودنا انه نضع ال شو اسمه مع، لا قد يكون لها معنى اخر لا بأس. يعني وضع، وضع الشيء، وضع الحلزونات مع الطعام. Associate to، associate to. ممكن طالب يتوسع بالموضوع وينطي معنى آخر، ممكن اللي هو يجي يرتبط أو مع. Appeal to، appeal to استساغ، استساغ تجي liked مفيد مشكلة. Appeal to مفيد مشكلة liked أحب، يعني يقول أنا ما حبيت الشغلة. Never built. اوكي تقل الصفحه الاخرى. يقول مو اكثر من 80 وورد. صيف ماذا حدث من لحظه الكاتب جمع الحلزونات من حديقته واستخدم كلماتك الاعتياديه قدر المستطاع ولا تضمنها اي شيء غير موجود في هذه، يعني 80 كلمه انت ممكن تلخص. كومبوزيشن انشاء مو اكثر من 250 كلمه. اكتب continuation استمرارية، شنو ال passage. اوكي expand the ideas وسع الافكار اللي معطات ادناه. to a plan الى خطة معينة. provide suitable title وضع او وفر عنوان مناسب. الانشاء مالتك should be in 3 or 4 paragraphs، يكون بثلاثة او اربع فقرات. الايديز الافكار، السنيلز الحلزونات، الوولز الجدران، سيلينج السقف، كوت بوكيتس، كوت بوكيتس هذه يعني دخلت في الجيوب المعطف، يعني شلون انتشرت هاي السنيلز الحلزونات شلون راحت. افورت تو كولكت ذيم جهود لجمعها. لادرز مثل استخدمت يعني سلالم وغيرها. ميك افري ماركس everywhere ويعني سوت مثل الندب او بقع في كل مكان. روبرت amused، روبرت مستمتع بالوضعيه. كوك ذا سنيل طبخ الحلزونات. اميل فور وان طبخ وجبه لشخص ما. عندنا هنا كتابه رساله مو اكثر من 100 كلمه. اكتب رساله من 3 فقرات. ادعو بها صديقك لقضاء عطلة نهاية الأسبوع، ويكند with your family مع عائلتك في بيتك. in the country، هنا in the country تجي في الريف، تجي في الريف. key structure and special difficulties. عندنا exercise. people become quite illogical when write two sentences illustrating the use of the word quiet and quiet. تجي شنو عندك؟ quiet، quiet تجي تماما، quiet تجي نوعا ما، هي صفة لتقوية العفو، هنا كلمات لتقوية الصفة. اوكي و quiet تجي هادئ، quiet تجي هادئ.
جملتين ممكن تستخدمها. كوايت أيضا تجي هذه هادئ وهذه تجي نوعا ما. أوكي. If you live in the Mediterranean, you would consider أكتوبوس. أوكي. إذا أنت عايش بمنطقة البحر الأبيض المتوسط قد أنت تعد الأخطبوط a great delicacy وجبة شهية ورائعة. Write the sentence again beginning if you had lived. أكتب هذه شنو استعمال. If you lived أعد كتابة الجملة باستخدام if الشرطية. If you had lived. If you شنو if you had lived هذه ال if الحالة الثالثة أو قد تعتبرها الرابعة اللي هي had زائد هذه الماضي التام ال past perfect. If you had lived pp okay had زائد pp. If you had lived okay in the Mediterranean you would هنا لازم تخلي have نفسها نفس الجملة بس ورا الود تخلي لي have. Okay. You would have considered. You would have considered not تخلي لي ed. زين. نجي على الأخرى هنا. شو عندك؟ The normally accepted practice. Write two sentences. Use the word a practice and practice. Practice. Okay. Practice. Practice. هنا راح تجي الاسم. Practice ممارسة و practice. هنا تجيني الفعل. يعني واحدة مرة اسم. هنا تجيني اسم وهنا مرة تجي يمارس. ممارسة ويمارس. Okay. هذه الام الاس هاي براكتس هذه هنا الفعل وهنا شنو عندي هنا عندي اسم ممارسة يمارس زين بيه اختلاف بالاس والزد اوكي يعني براكتس اينا براكتس براكتس ز براكتس ز وهنا براكتس راح يصير س اوكي زين. That the sad truth is that most of us الحقيقة المحزنة أن أغلبنا شن write two sentences using most and the most. Okay. Most of us يعني هنا اكتب باستخدام most تجي أغلب و the most الأغلب. Okay. يعني جملتين أعتقد بسيطات. There are countless people whoever since their earliest years الى اخره هاي الجملة اللي موجودة okay write the sentences using the word since for and ago استخدم ثلاث جمل مستخدمين الكلمات since لمعناها منذ وفور لمدة وago تجي مضت او خلت okay زين يعني مفيد شي صعب As his flat is in a large town كما بما أنه الشقة مالته في مدينة كبيرة What does as mean in the sentence? Write three sentences illustrating the other meaning of as As هنا يقول لي اكتب ماذا يعني الأز هاي الأز ماذا الأز تعني في هذه الجملة؟ اكتب ثلاث جمل تصور الـ other meaning المعاني الأخرى لأز. أز هنا شنو؟ هنا الأز تجي بمعنى because. الأز هنا تجي معنى because. أوكي؟ هو أنت ممكن يعني يقول استخدم الأز واستخدم الأز ممكن تجي وين؟ الأز تجي بمعنى وين؟ أوكي؟ وين تجي بمعنى عندما في بداية الجملة ممكن تستخدم الجملة تستخدم ويا يعني زمن معين اوكي الاز تستخدمه في بداية الجملة اوكي والاز ممكن تجي بيكوز اوكي والاز ممكن تجي بما انه اوكي فاكو استخدامات للاز وممكن از تجي كانه از اف هي فلانشي وكانما اوكي او از in his case أو تجي مثل وهكذا فأكو استخدامات للأز عدة استخدامات يقول استخدم لي ثلاثة جمل For years he has been asking me to collect يقول لسنين هو كان يطلب من عندي أن أجمع له الحلزونات اكتب جملتين مستخدما
has been asking و has asked. هاي هنا يقول لك استخدم جملتين. has been asking اللي هو هذا الزمن المضارع التام المستمر، مضارع تام مستمر، وهنا شنو مضارع تام، مضارع تام مستمر ال has و have زاد been زاد تصريف زاد أبو الing هنا فعل، وهنا has asked هذا المضارع التام present perfect. I happened to be walking in my garden. Write sentence use the following. He happens. He happens. It happened that. What happened? هاي تجي happened صادف أن. صادف أن. Okay. إني كنت صادف أن كنت أمشي. He happens. He happens. It happened إلى آخره. استخدم لي ثلاث جمل. هنا multiple choice questions. أسئلة متعددة ال خيارات. اختار جواب واحد. Which you think is correct in the following. أي ما يعني يا واحد منهم تعتقد أنه الصحيح في التالي. The writer شوي ننطيها زوم أفضل. هذه آخر شيء عندنا إن شاء الله. The writer put the snails in a paper bag. الكاتب الكاتب شنو شبي وضع الحلزونات في في حقيبة ورقية من الورق. In case they escaped, okay, to prevent them from escaping, to take them to his friend Robert, because they were strolling in his prize lands. أنا ياهو الجواب اللي أنت تعتقد صحيح، okay. In case they escape، لا هو راد حتى to take them، حتى يأخذهن، okay، يأخذهن إلى صديقه روبرت. هذا هو الجواب، okay، لأن هو هذا الهدف والغرض إنه يأخذ صديقه روبرت. طيب الآخر عندنا choose the two answers which you think are correct in each of the following. اختر جوابين، اختر جوابين اثنين أنت تعتقد أنهما صحيحان في كل من التالي. The writer and his friend went the writer and his friend went out of a living room. الكاتب وصديقه خرجوا من غرفة المعيشة. ليش؟ In order that in order that to the friend out. Okay. بلا لحظة أكبيه تكملة. To get the snails. To get the snails. تكملة. To get the snails. In order that to in order to so that for لا اللي ياهو الجوابين اللي انت تعتقدهم صحيحات. هنا بما عندك بما انه عندنا ال قولوا ياي الفعل المجرد، فالفعل المجرد قبله ممكن يكون to، فهذه صحيحة، هذه صحيحة زين، وهذه to ايضا صحيحة. كاتب وصديقه خرجوا من غرفة المعيشة شنو to get the snails حتى يحصلون على الحلزونات. In order to get this عادي، okay. So that لا so that وراها لازم لازم فاعل، ورا الفاعل could أو might إلى آخره. الفور الفور تجي forget لا forget لا forgetting لا الفور هنا عادة إذا تجي غرضية لازم يجي وراها مثلا يعني شيء آخر، فالفور هنا مترها ممكن تجي وراها يعني اسم ياخذ ing. In order that نفس العملية اللي هذه استعمالها هاي طبعا كلهن غرضيات كلهن غرضيات، بس الأفضل هو البي و يعني البي و سي. They felt شوية نكبرها. They felt when they noticed that the snails has escaped. They felt هما شعرا when they noticed عندما لاحظا that the snails has escaped أن الحلزونات قد هربت. Disappointed, unhappy,
displeased, angry. Disappointed, محبط. محبط من جراء شيء ما معين مثلا. Okay. محبط من جراء شيء ما. Okay. Unhappy, غير سعيدين. Pleased, مسرورين. Sad, حزينين. Angry, غاضبين. هسه واحدة واحدة. أولا شوف محبطين لا ما تجي. أوكي unhappy غير سعيدين غير سعيدين please مسرورين لا ما تجي مسرورين لأن الحدث كان أنه هاي السنيز هربت. أوكي فممكن تجي angry ممكن angry تنطيها وممكن unhappy sad لا ال unhappy يعني ممكن والله ممكن هواي يعني بس يس البليز ما تصير مسرورين لا ما تصير الساد حزينين اوكي انجري غاضبين ممكن انجري غاضبين و disappointed محبطين disappointed و angry disappointed هو يعني disappointed محبطين اوكي لان هم جمعوها لانه عندك هذا الكاتب هو جمعها الكاتب جمعها ويعني فيش حدث هو جمعها حتى يقدمها صديقه فكان محبط اوكي هو انجري غاضب غضب لانه هربت اوكي يعني ممكن تصير مناقشه داخل الصف والطلبه يختارون الجوان اختارت هذني يعني اوكي اعزائي هنا انتهي درسنا اتمنى راقلكم تقبلوا تحياتي الى اللقاء.